Cejna mirinê. Lavinco xerîbo bi qîrîn û hawar hawara dayikên kezeb şewitî tê vegotin. Li ser bîrhatinên kuştina aştiyê bi navê ol û ayîna destên kafira. Îro dengê zingezinga guhêt milyaket û pêxembera wijdan hişyar dike. Û li kolan û zikakên gund û şara wijdan parçek û xwestekê mirovatiyê ye. Ez çi bikim? Ez çi bikim wijdan bibore? Îro li Rojhilata Navîn de Mirov kêm bûna, peyda nabin. Piştî li hebûna îska seyê de feqîrên bi xerqe, zarokên pêçekê de ew hemî kuştin. Dibêjin ew çûne behiştê fizgan û bêpax bûne zavayên horiya. Lê baş bizanibin ev derew e, derew, derew, derew e. Ev ne rastî ye. Ew xwekuj in, gunehbar in, tîrona ew me jî kirin. Nizanin cejna mirinê her sal li 14 Tebaxê tê de gotin. Bi qewl û beyt û sebeqên aştî û azadî û pêkvejiyanê rêz bi rêz têne gotin. Û milyaket, pêxember, horî hemî li ber sond dixwin. Ew ên fitwe û kuştina êzidiya helal dikin, ew akinciyên dojehê ne û dişminên rêya Xwedê ne, duşminên rêya Xwedê ne, duşminên rêya Xwedê ne. قصيدة رثاء للشاعر الأيزيدي سفيان دلكاني أهداها إلى أرواح شهداء 14 آب في قرعزير وسيبا الشيخ خدر، وهذه القصيدة بأداء الشاعر يونس البابواتي. مواويل حزن وغربة، نياح وصراخ الأمهات المشتعلة النيران بقلوبهم وتظل ما تطفى. هاي قصة مواويل غربة وحزن، هاي قصة مواويل غربة وحزن، هيش شنقال حظها بيها. نتذكر رحيل الشباب، بيها نتذكر رحيل الشباب من غير ذنب، باسم اللي ما إلهم صلة بالدين والما يخافون الله. بالسمة ترن أذان الملائكة والأنبياء على هالمصاب اللي جرى، وتصحي كل ضمير مو صاحي وبحاله يصحى. ما ظل بعد وجدان، ما ظل بعد وجدان وضمير حي، وحتى الوجدان قام يدور على البشر، بس وين يتلفت ما يلقى، حتى لو افتر بيت بيت وشارع شارع ومحل. اعذرني سامحني يا وجدان، أرجوك هاي غلطة. لو دوريت كل الشرق، لو دوريت كل الشرق ما تلقى إنسان بيه ذرة ضمير ومحنة. البشر من يدناه المنية بيه ثلاث غطات موت، وثالث غطة تلقى حتى اللابس لبس مقدس دناه الموت من غير رحمة. يقولون اللي فجروا نفسهم مثواهم الفردوس ويزفوهم للحواري بالجنة. خل تعرف كل العالم هذا الحكي كذب كذب وما بيه كل صحيح وبكل كلمة. هم أهل الذنوب، هم أهل الذنوب، هم أهل الكفر، وهم رهاب ممسوحين العقل والفكر، وواحدهم ما يجوز من غدره. ما دروا بكل عام عيد الموت ب14 آب يندار بين الخلق وما واحد أبد ينسى، وحتى بشريعة البشر والحياة هاي تظل دوم تتذكر ويوبخهم كل من سمع بهذا الأمر، ويحاسبهم رب العباد وأبد ما يرضى. حتى الملائكة والأنبياء والرسل والحواري يشهدون يوم لا ينفع لا مال ولا بنون أن هذا الأمر الله محرمه وعلى كل من فتى بحق كل دين ما يرضاه لا عبد لا الله. وهناك يم ابو الميزان كل من دربه، القاتل الجهنم وبئس المصير، والشهيد مثواه فردوس وجنة، فردوس وجنة.